کلوڑہ ءَ بلوچان گرین دستانی پشت ءَ بندینت و برنتی نصیر خان کر گوشن، نادر شاہ ءَ دینتی و در عوضی پدا ہمینہ گنداوگ و جیکب آباد مروچی گوشنتی، ہمے کچی زمین ہنگت گو خان انت و چیزے گو رندان انت کہ ہمدا کئے انت، بختاور دومکی، شان ما زانین، مگسی، حساب کن ذوالفقار مگسی، اے زمینان ءَ ما زانین، نور محمد کلوڑہ ءَ بلوچ گرنت و دنت، حساب کن نادر شاہ۔ اے گپ کہ تو جنئے چی دگہ نہ، نہ، ہمے گپان انت، ہمشا کہ تو گوشئے اے سلسلہ انت۔ من حکومت حیدرآباد گوشاں۔ مرچاں در حکومت حیدرآباد سرنگونی کہ اوگاناں یا تو حملہ کو سری، مئی بلوچ ہم گوں اوگاناں ہمراہ اتیں۔ من شی داراں گوشاں۔ بچہ ما شما اتحادیہ آیان بوتے۔ نون ایشہ مثلاً نیتو ءِ فورس کہ روانت، نیتو ءِ فورس، تو گو کہ مئی، ما، یعنی نصیر خان صاحب، اودا شان حکومت باعث بوتہ کہ حکومت بہ، من گوشاں عکس بوتہ۔ من گوشاں کہ اوگانان ادا حملہ کرتہ، ما بلوچان گناہ ہمراہ بوتگیں، حکومت شانی پروشتہ۔ منی گپ شی انت۔ و شی ءَ انگریزاں ہم حکومت کئے رے پروشتہ؟ من ادا ہمشہ پرمو واضح تر کن۔ میران سندھ ءَ، ہوتان سندھ ءَ۔ نہ، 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 اے وڑ نہ، بچا، پیش اشان ہمے کوڑو، برفت، مرچی ما زانین اش برفت تا دان مروچی گو بلوچ دشمنی اشا، ہمے قبیلہ برفت ہیں، کوڑو انت، اور کلوڑہ انت و ادگر عباسی انت، ہمے نہ کہ کالاباغ، نواب کالاباغ ءَ، پرما اے تاریخ زندہ ایں قربانو، شان ما زانین کئے را ما لٹ داتا و کئے مارا لٹ داتا، اے تقریباً چیریں چیز و نہیں نا۔ اے مثلاً ما زانیں کوڑوان ما زانیں کئے، نثار کوڑو، ایدگر ما زانیں، برفت ما زانیں کئے، اور جام صاحب کہ گو ما شما بوتا و یاتا شان۔ حکومت ہوتان حیدرآباد داریں۔ من کوندوانی کہ کسے نیارگ، من حکومت ہوتان حیدرآباد گوشگاں۔ من گوشاں درشانی جنگ مارا نقش بوتا۔ من اے بچار قسمتی پیش تالپور، کلوڑیان حکومت ہے نا۔ یہ نہ دگر اگر عباسی ما عباسیان دے مادیں بیتے انت، پچے کہ آ منطقہ کہ ہمیں یک دگہ قومے ءَ، ہمیں نواب کالا باغ انت، وتے سندھیان انت، وت ہمیں ایشان شان وتا سیاد و وارث زانند، مہران انت، سندھ۔ اگر کہ مثلاً آپ سر مسئلہ، میر صاحب، اگر تو لوٹے سر رشتیانش برے، ما شما توانین گیشتر ایشان من توانن در بیارن، ما شما توانین سرش ہبر کنیں۔ بلے ایدگر کہ مثلاً کہ حساب کن، اے حساب کن تالپور، خب شان پیسر وت ہمے وت عباسیان دربار زہمجن بوتیں یا داروکش بوتیں انت کہ رندا ملکش گپت۔ انچو کہ ترکان تے امپراتوری عثمانی، تے امپراتوری اسلامی چہ نقشش بوتا، پدا وتش حساب کن خلیفہ بوتیں انت۔ اول سلطان، پدا خلیفہ۔ خب، بلوچان ہم ہر کجا کہ دستش رستہ، انچو کہ سندھ وغیرہ، اے چش نداشتہ، بلے وت حساب کن، ابدالی تو گوشئیے تہ مثلاً ہمے میاوالی و تہ کہ مثلاً سندھ و تنی علاقیان بعد از مرگ نادر آ گوشی کہ احمد شاہ ابدالی گوشی من جانشین نادراں۔ نون برے بنیاد ءَ چے طلب کن۔ منی خیال ءَ نصیر دشتی ہم تے وتی کتاب ہم ہمے چیز ءَ لکھیت۔ وت وہدے کہ قرارداد اول کہ 1844 انگریزان گوں نصیر خان اول کننت، آ ہم ہمے چیز ءَ تاکید کننت کہ بلوچستان پہ کہ زیر سلطہ تقریباً اوغانستان بہ بی، یہ دورانی بہ بی، آ مدت ملک نہ بی۔ بلے بعد از دومی قرارداد کہ من خیال 1864 انت، آئی ءَ مثلاً وت انگریزاں نفی کننت و وت خانت کلات بیت، خان گو 21 گن سلوت، یعنی 21 گن ٹوپ جننت پہ سلامی ءَ۔ بعد از شی کہ خداداد خان وت کوئین وکتوریا تے ہند، سند کرشی خداداد خان پشت ءَ ایر کننت، کوئین وکتوریا دیما ایر کننت۔ کوئین وکتوریا کہ خداداد خان، من خیال خداداد خان بی کرشی وتی کشینیت، گوشی نہ، من ایدا پشت ءَ نہ ننداں، من بغل ملکہ ننداں۔ گڑا ملکہ گوشی اے مرد ءَ پدا کنیت و دو دانہ کہ ہمائی ہما سلامیان، ٹوپ سلامیان کم کنے، سئے چینکہ 21 اش بکنے 19۔ اور بلوچستان شاہ بیت، شاہ وت 19 ٹوپ سلامی، از 21 اش کم کنے، بہ 19 اش کنے۔ سلامت بات۔ ایشاں مثلاً نوشتہ انت، تاریخی طور پر ہست۔ واجہ مہراب، من یک ای برزا چی یک اکانت من اشتون، ایشرا مچ فالو کنت، پدی گڑا بکا دین انشاءاللہ۔ ای مشمئے کلاپ انت، ادا پہ مشما کتاب وانگ و چی کلنت اگہ وقت بی انشاءاللہ۔ مچ فالو کنت، جالگ برزگ مچ۔ خدا خیر دن شمارا۔ پدی واجہ مہراب، آدا کہ ای واجہ کہ تہ نامے گپتہ، خوب، ایشی نادر رو فتح کنت آئرا۔ پدی آئرا بخشیت و کلی ہمادا۔ ایختی کہ رو پہ غرب نیمگا آ دوارگ کیت کہ مشہد نزدیک و محاصرہ کنت و نادری زاگ ہما کہ پکنی شہ صفوی ما سوتا گندے نادر کہ رو آدا جن یگیت و چی بیت یا آ زاگ بوتہ یا دگہ زاگ، خلاصہ طاقت کاری دیمہ نیلیت کہ بہ حساب مشہد ءَ گیت۔ انو مشہد بوتہ، توس بوتہ، کلات بوتہ، ہما دور و بر درست انت ایشی کہ پدا کہ نادر ہم مریت، پدا ادعا کن۔ ہمیشی انت دگہ درست انت۔ بچار، نادر ءِ مرگ ءَ رند تہنا کسے کہ ادعای جانشینی آئی کن، احمد شاہ ابدالی بیت۔ او ہزارہانی، من نہ لوٹاں، بلے من نہ لوٹاں کلمہ استفادہ کناں، بلے شما فہمیتی نادر، یعنی وت احمد شاہ ابدالی ءَ پٹھانان ءَ یک اصطلاحے ہست، ہر وہد شگامی جننت و ہنگت ہزارہ و تاجیک و ازبک ہما صفت ءَ پہ احمد شاہ ابدالی کار بندنت۔ تے اوغانان رسم انت، نہ یک بچکے دارنت۔ نون، بلے تہنا کسے کہ بعد از مرگ نادر ادعا کنت کہ من جانشین نادران، احمد شاہ ابدالی بیت۔ تہ نوشتن کم از کم ہمی چیز انت۔ دگہ چیز دگر ما ندیستا۔ حاجی اگر راستی جست کنه۔ خب، شر واجہ تیمور خان، شمارا ادامہ است۔ واجہ ہوشام اگہ دگہ برنامہ ہم دارے تا ہم گوش۔ کہور جان وش آتے براس۔ سلام، سلام۔ برنامہ مارا است، بلے ساعت سنگت کم اتن دیوان توکا۔ زیگیں روچ ءَ نمیرانیں استاد نورخان بزنجو ءِ بیرانی روچ ءَ لوٹے استاد بابت گپ بکنے، بلے متی سنگت کم ءَ گیشتر دگہ دیوان دلگوش ءَ۔ نوں اگاں گپ آجو بی، باقی انشپی باند شپ یک دو شپ دگہ استاد یاد ءَ دیوانی گرن و جوانتر گپ کنیں کہ ہچ ما گپ نکو نورخان بابت۔ خب، اگہ لوٹے انون ہم استارت دے مقدمہ۔ نہ، نہ، بل، بل تو باند کوشی، بل۔ نہ، بل باند۔ تیمور خان ءَ چی کنیں کہ ہمے بحث ءَ ادامہ دنت کہ شما کسی ہبرے نداریت کہ واجہ۔ ہاں، بل، ہاں، بل، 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 واجہ تیمور ہمے گپ کن بہترین۔ جان، واجہ تیمور خان بفرمایت۔ فقط واجہ مہراب بل ہبر ہلاس بی، واجہ تیمور خانی کہ ہبر زیان بی شہ دیم مردم پدا بیہوش کن۔ سنم کہ کم کماش بیت مردم چی کن۔ نی ہمرنگ کسانی بیت شر انت، واجہ میر عالمی ہمرنگین۔ ہاں، نما من تئی سوال سرپد نہ بیتوں۔ تو گو نادر شاہ یاتہ ہندوستان گپتت، آئی کئے؟ نہ، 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 نہ۔ نادر شاہ ہرات ءَ روگی، خب، ہمی ابدالی بوتہ مچین۔ خب، ایشرا پدا کلیت ہما ہراتی تا، یعنی تسلیم یکن، پدا ہما خراج و چی کوئی قرارداد یا نویسیت کہ تہ جز نی امپراتوری ءَ، جز نی حکومت ءَ۔ خب، آ لوٹتت بہ حساب یک حکومت جتائیں جوان کرتہ بوتہ پہ وت کہ صفوی ضعیف بوتہ، این وقتی ہم کہ اشرف ہوئی گپتن تا وت پہ وت حکومت جوان کرتہ کہ آئی تسلیم بیت و خلاصہ نادر پدا کلیت و گوئی قرارداد یے بندی۔ اختی کہ نادر رو دیم بہ غرب رو، دیم بہ لورانی منطقہ رو، لور آخر صفوی طرفدار بوتنت و چیا کرتنت۔ البتہ ایشان دگہ بندہ خدای کتابی وانت، من جوان نزانیں، ولی خب میر علم ہم تائید یے نہ کو جوان، ای ہما فکت کہ کاوش ہما بہ حساب کتاب کہ وانت تو ایشان زبر دلے نہ نشتت۔ خب، ولی بازم آئی وانت کہ ایشی پدا کہ نادر رو غرب نیمگ دیم بہ عراق رو یا عثمانی مرزا رو، خلاصہ دور بیت۔ ای پدا شہ ہرات حرکت کن کئے کہ مشہد داگی، مشہد داگی نادری زاگ مقاومت کن۔ نیلیت کہ بہ حساب آ بیت، ہما دیوالانی پشت ءَ ساتیت آئرا۔ تا موقعی کہ نادر برگردیت و عقب نشینی کن پدا و ادا کہ نادر مریت، کہ ہما رنگ کہ واجہ مہراب گو آ ادعای حکومت کنت کہ مثلاً من شاہی، شاہ جانشین من و نو ادعای شاہی کنت۔ نادر ہم کہ دگہ بن و ریشگ نداشتہ، گندے گما وصلت کہ کنت ہم وترا لوٹتہ چسپینی، ولی مچ جا قبول نہ کرتنت، ایش ہم دیستہ چہ فرصت استفادہ کرتہ، گوشتہ نادر و کہ بے کس و کاری ات، شاہ بو پچے من مبین کہ من و تنگت شاید ایشی پس ہم پہ وت ٹاکورے بوتہ، ہما منطقہ فرماندہ چیزے بوتہ۔ شی بابت بفرمایت شما واجہ تیمور۔ گڑا اگر شہ ہند ہم ہبر کرتے ہم، مائک تی اختیار ہیں، شہ ہر جا دوست دارے ہبر۔ حاجی، آ چیزی کہ من اضافی کناں، ہمشی انت کہ اے مرد بنیادی طور ہرات نندوک بوتہ، بلے بعد از اے مسائل کہ ادعای گیشتری کرتگی در جنگ‌های داخلی کہ تہ اوگانستان بوتہ، بازیں باچکو ڈڈی چہ وت نشان داتہ و آہری اہتہ کندہار و اے آخرا مرکز گیشتر آئی کندہار بوتہ۔ و بہرحال فرد زرنگی بوتہ وتی زمانگا۔ جنگ و چوپ بازینی کرتہ۔ دگہ پہ ایران و آنگران نرستہ، دگہ دیمی چہ ہرات مرکزی یاتہ کندہار و کندہار ہم دگران بوتگیں و چی یاتہ گپتہ، پہ زور گپتگیں۔ کندہار حاکم ہم دگری بوتہ۔ اے کامنت داتہ انت، میرا بوان، اے صحیح انت۔ چت روم ءَ بوان تو واجہ تیمور خان۔ واجہ عزیزی نوشتہ کہ ابدالی تقریباً ہمے چیز کہ عزیز گوشیت، ہمے چیز ایدگران گوشنت، ہو، اے چیز، بلے نادر سنی بوتا و نادر یک چیز بوتا کہ آ لوٹتا گوں عثمانی نزدیک ببی، چہ صفوی خلاص بئیگا، اے حساب کن ہمے امپراتوری شرق و غرب، یعنی کہ دہلی ءَ گو صاحب کن چے نامی، ترکیہ صاحب کن ہمے بزانتین امپائر چے جاہی کہ بیتا، مروچی استانبول انت، یکی بکنت۔ وتی ایشی برنامہ نادر بیتا۔ بلے آ چیزے کہ عزیز نوشتہ من وانت، ہمے گپ کہ من گوشگی نہ ات، عزیز لکھتا ہو، اے گپ تقریباً اتہام ہنچو لگگ انت، یا کہ ہزارہ و تاجیک تے افغانستان ہمے گپ کننت، پٹھان و اے گپ سر بالکل سک پدرد بنت۔ من کہ را دعوت داتم، مشین کار انت، نتوان بی۔ بفرمایید۔ جتا وجہ تاجیک و ہزارہ جتا، آیان گونی وش نبوتگن۔ آیان گونی وش نبوتگن۔ آ مخالف بوتگ۔ واجہ پالو نہ کرتت، منم ناراحت بوتم، پاکی کو۔ ہاں۔ باز مہم۔ نہ، دشمن تی شرمندہ بہ واجہ عزیزی۔ شی وتی کتابان گپ و گال کن واجہ مہراب۔ مقالہ نوکیں نہ لکھینتگ ء، کتاب مقالہ۔ نہ، لوٹان ہما پلاتفارم کہ پہ انگریزی نوشتہ، لوٹان پہ فارسی بلکھاں کہ دوران گذار چونکا بہ بیت، پچے کہ اشتاب نہ انت و اے تغییرات پیداک انت و گیشتر سر ہمشی تمرکز کنگ انت کہ تہمیں دوران گذار بلوچ ء واہگ چے بہ بنت۔ پہ انگریزی من لکھتات، بلے آئی ء پدا بہ فارسی ترجمہ کنان و ہنگا سر ہمائی کار کنگاں، ہمے پلاتفارم کہ من لکھتات۔ چنکہ صفحہ انت؟ باز انت، کم انت؟ 11 صفحہ انت، یعنی 40 و خوردے بند انت۔ خب، بلوچی ہم ہمزمان سرئے کار کن، بلوچی ہم بیت باز شر۔ بلوچی دین دگہ سنگتے ء بلوچی ہم لکھیت، آئی ہم دین دگہ ہمکارے، ہاں، آئی دین کہ شر۔ لکھیت۔ بلے اے گیشتر ہلاس انت، بس ہلاس انت، تن دگہ شاہی مگوش۔ خیر بی انشاءاللہ۔ خب، کہور بفرمایید، شما رہبر حال نہ انت۔ سلامت بات واجہ حاجی آقا۔ ما و ہشام جان پیسر وتی دیوان جت، شما گرم گپتگ ات، ہمان کہ گو کماش۔ او پدا ما کم کہ در آتکم، مشغول اتم۔ آتکم چہ رنگ دیوان ماشاءاللہ ہست۔ گوش کن واجہ شما۔ راستی، جنازہ کہ ودی کرتت، یک دستی ات و پدی آئرا ثواب کرتنت و نماز داتنت و قبر جتنت۔ گوشے؟ آ چی بوتہ؟ چمی سیلے آنت یا نہ دیمی؟ ہاں، یعنی؟ بہ نظر ہمشی ہشام جان بلکہ بہتر بزانت۔ اے جنازہ اش اپسکن قبر کرتہ و ہمود اش نماز داتہ اپسکن۔ ہشام، تی توار نہ ات، مائک پاچ ات، تی توار نہ ات۔ انو یک کلیپ جوان کرتن، کور دیست ایرا کہ انو کہ بے بدبختی روان تا آخر سراشی مر تیر مکنیت۔ سیلا نشانہ دنت سادو پاسوتنا۔ جوانیں کلیپ تاثیرگزارے است۔ انچوشیں کلیپ بلن باز شر۔ چپ کنگ ء ماشینانی ء کہ اے سیلی سوتمرگیں سری مستیں جائی اگہ اخبار ء سیل کنن پہ دگہ موقع تجربہ بی۔ آوان کہ ہما منطقہ مردم انت، احتیاط کننت، ہم وام دارن مسلمان غد دارن۔ حاجی جان، گپ گوش کن۔ بچا اخبار گوش کنن نہ کنن، دگہ گپے، بلے ہمے ٹیم کہ اے مردم کار توک بوتگاں گوں ماشین وتی، آ دیم آپ آتکہ، ہمے آپ ہار۔ اے بیت کہ ماشین ویل کنہ وتی در بیاں۔ نہ چاری تو کئے تئی ماشین چی بارتیں، آپ تریلی با، 10 ٹن با، لودر با، سائپا 2000 اے نو چیاں۔ درست با۔ وتی جند شما رکینے، تچ برے کوہی سر، سائپا ویل کنے سوچ کی، سائپا چی بلا اینو۔ ہرچی چک پول داتا یا وام کتا، بل وتی جند مکوشاری نا۔ در برو اے ٹیم با۔ نہ خب اگہ یکو آ سیل گنوکیں بیت، آوانت شاید ہما فرصت نہ دات۔ نہ، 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 مردم دراتکن، ما وت چی سیل میلن توک دراتک، ہچ مشکلی پیش نہ حاجی۔ دری مردم۔ دری حاجی۔ حاجی زانک کار، ماشین کار نزان، برا ہر کہ پیش آتکہ وقتی کار کہ زان۔ خب، آ لحظہ کار کہ تو یعنی احساس کنے گوشے کامکیں، نہ؟ یعنی تے ہما 5 دقیقہ باز بی، اصلا یعنی جوری باز بی کہ تو بگوشم۔ چی آدگہ چیل میلان شان کامل ور بیانا؟ زمان کہ شان ور بیان، دے گشتر گشتر بی۔ شاید یا کہ دلائل ہمشی نہ، شان اول گوشتے اش کم ہے، مثلا آپ۔ مثلا بلکہ ہنچیں دلیلے بی نا۔ ہنچو وشان گوشی دیگہ، چیش نہ کتا بروان بس۔ نہ، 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 کہور، کار تا کار ہے، چی درباز مزن کار نہیں کہ یہ پیم بی یا نہنگی آ مزنیں کار یا کاجئی کار، یہ تنکی کاری لیاپاری باز ہے۔ تو نہ کہ کم کم ہے نا۔ کاجہ بی یا سرباز مزنیں کار یا نہنگ یا دگہ مزنیں کاری، بہرحال ڈمنی کار، یہ فرق کن۔ آ تنکی کاری یکو باز رو، کم نہ۔ کمی نی بی کم ہے، باز ہیں گڑا باز۔ یہ پیم۔ آئی یہ ٹیم در بیا، ماشین ویل کن، ہیچ آپ آئے گئے، تنکی کار توکا ماشین برگ بی نہ۔ اگر پرانی کار بی امید کیا در آئے، بل تنکی کار امید نیست۔ نہ خب منطقہ بلد بہ زانے دیگر آپے چی آزانے زورہ۔ وا، آپ بچا وت ظاہر ہے ودا۔ رود جہل برز پاک زانا، اینگو برز، اینگو جہل، رود چیئے دی خدا خیر جہل بنا۔ نہ، اشی و پاک زانا نا۔ تو ہما بمیان نہ اتن کہ بری سرباز اتن، کور آپ، کورانگ آپ نہ ارتگ، ہور گوارگ اتن، بچک مچک آپ ٹاکی، یا آپ چنی دیم کا، یک چی کوہ سر کا، یک چی مچان تل، یک چنی گی بات باتان گریشن داتو ہم پاستا نا وت نا۔ چیزے آپ درش کو۔ یہ محلی ہیں، زانا کوران جال بورد کجائیں نا۔ ہمائی ہمانشین، ہمے دا، دو دانگ، ہما دا، ہما یک جائے دارن، یک ڈگار کہ، ہما دا چین تو زانن دگہ منطقہ اورا زانن کہ چہ وقتا کہ چون عادت کلن جادم شمائی تا رو تو کلن بارت۔ یک کہ ہما منطقہ تا بسیج داری تو ایشی زاگ لہینن ہرچی ڈگار مگاران شنگ و شانگ و چانکری کرتن، منابع طبیعی آن با کرتت ولا سوتت آتت روحدہ تا با کرتت بیک در پدر آئی جوان درخت کشتت و چے من تیستن اندتن گشتنی چرا این برانی با دگر یت گو نہ، نہ بارت فلان انت و یہ کم برز انت و گوشت و خیلی خوب۔ پدی یک دو کوٹکہ بستہ ہمادا و چے، ہمادا زمستان او تو یک چون تورات، یعنی شاہی اثر نہ اشنت، شاہ گوران کہ جتت، نہ چی صاف کرتت۔ چو دست دگہ بیچارگ چائے جتت، دگہ چائے خراب بوتت، پمپ جتت، کابل مابل کشتت، شاشکا دگہ آبادی برق چینکہ مئے تراوان تمام آن نیست و نابود کو۔ کل ہم ضرر۔ آو کہ دوردگ آتکہ کہ ڈگار ہم داتت، ہم جواب ندات۔ تنگہ ہما صاف انت، دگہ ہم بندہ خدا ہم آ پول شتنت، ہم آ ڈگار پول شت و آئرا ویل کو، دگہ پائدگے نداری۔ رودے کہ کت مستین رودے مگہ ای دیم گرگا آ دگہ رودے بوت۔ آ رودے بوت، ہاں؟ آ رودے۔ آ رودے یک گوشہ ہم چے کرتت کہ مثلاً چے آپ شیش کہ آپ وتی رود دگہ ہرچی کہ آئی گور بیت، آئرا گیت دگہ اور۔ اے خدا۔ خلاصہ ایشان کہ بلد انت، تیپ انت، ایش بلا پدے کہ چما تی ہبر سر و مال ما بوتین، انو مال شتین پدا خدا بزرگ ات۔ دگہ وامدارم کہ یک کتاغی بوت، دگہ پر بدبختی بوتین۔ کونگے نشہ یک جای گیر کاورتن پہ پد ء دیم ء ہم کہ زیتنت و راہ کپت۔ گوتا غاوز کرتن راہ کپت ماشینش، ولی خو۔ ولی یک چیر ات، سائپا را من دیستم کہ چی ات، شاہی ہچی نہ منتتی، اصلاً عین 5 کلوئی را کہ کٹ، روگن 5 کلوئی را کہ کٹ گو سنگے، انچو شوتہ تا ماشین۔ ہاں، گیشتر انچی بوتگاں، پد جتہ ژند ژبیل کتاں، ای کار تنکیں، آپ ڈیزل و پد پر تلار ڈوکیں۔ انچو گریت کہ 5 کلو ڈبی کنت۔ سائی پاوادن ڈبی بیت مرے مورنا کلوزر 2000۔ یہ مرزے سر یا نہ، یہ مشمے نیمگا انت۔ بہری ہمے دیم، پدا ہما دیم روتیں۔ آ بلوچستان ہاکا نزان دقیق کجا وت نہنگ ہور بیشی۔ نقطہ اتصال ما وت نزاناں دقیق کجا ایں۔ عبدوئی ہور بی، ادا کہ اپسیکان و نزان، بلکہ واجہ تیموران شرط بزان۔ آخی گوشتن گردن نہ گپتن۔ طول اے کور 12 کیلومتر ایں۔ از ہونگ وقتی گوزے، از ہونگ کہ مردم گوزی، 12 کیلومتر طول کور پیر کور ایں۔ پیر کور رو گوں نہنگ ہور بی و از رودرات پہنات آ دیم نہنگ دگہ کورے یہ بنام عبدوئی۔ آئی چہ زامران پہناتی ہے، چرا دیمی ہے و نہنگ ہور بی پیر کور چنے دیم۔ درست در دو نقطہ متقابل گوں نہنگ رچیں۔ عبدوئی چنا دیم، پیر کور چنے دیم۔ یک حدود 10، 15 متر ہم ہمے جاگہ ہو کہ شہر کو ہردیں، ہمدے کہ پیر کور دپ دنگ و نہنگ۔ نو مروچاں ہمے ڈن سر کنار نہنگ شام پایگاہ جتا بسیج ء، بہ اضافہ ہما بنزین و چین چیز۔ نو شانی آئیں ہمد خالی کنت خاک ایران۔ اے دیم کور، آ دیم کور نام پاکستان ء، اے دیم ایران۔ نہنگ کور وسط ء۔ و پیر کور از اول تا آخری تا خاک ایران ء۔ چی از نظر جغرافیایی۔ من وت دو سه بار ہمے جاگہ داشتہ، ہمدے کہ پیر کور یہ ہور بی گوں نہنگ، ہمے مچکان و زمین کو لہتے مہا۔ من دو سه بار ہمدے داشتہ گرم مدت۔ آ وہدی آبادی نیست ات، فقط مچ ہست ات۔ دگہ شی سری کجا ہیں؟ واجہ تیموران، پیر کور سر کجا نیمگ ہیں؟ کجا ہیں سری؟ ہونگ، ہونگ۔ ہاں، چہ ہونگ نیمگ ہیں، ہاں۔ چہ ہونگ کہ گوزش دگہ یک کورے ہے، کوران دو ہیں، یکی چہ ہونگ کور، ہونگ کور ہمشی ہیں کہ درست بن ہمیں چے گوزی، ہمیں گر ہے، ہونگ ہے، گر ہے۔ چلک گوزے چہ ہونگ کور، یک دو تپہ و چہ برزگ جہلگ و پدا ہما پیر کور بی۔ 12 کیلومتر کلاً۔ ولی تنکے، آ قسمت پایین چیرا تنکے۔ تنکے ہم دو طرف کوہ ایں۔ و کوہ سلیں کوہ، یعنی چوش نہ ایں کہ ہر دیم روگ ببی۔ مخصوصاً واجہ تیموران، زامرانی کور ہم وت نہنگ کور بی یا نہ؟ دگہ جائی روت زامرانی کور؟ آیا ہمیں آیاں گوں نہنگ کور بی۔ بلکہ ادا ابچکان ہے نا؟ نہ، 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 بوستر۔ یہ ابدوی بوستر ہور بی۔ آؤ۔ ابدوی نہنگ کور سئے چوٹ جاں، سئے چوٹ جاں گڈ اپسکان بی۔ اپسکان جند کلبر کور ہور بی، کلبر۔ آئی ہم چہ زامرانی ہے۔ یا یہ بوستر شیپچار ہور بی۔ یا یہ بوستر ہمیں پیرکور ہور بی۔ پیرکور چہ ہونگی پہنات رو، ابدوی چہ زامران پہناتی ہے۔ البتہ آئی آ دیم کور ہور بی، شی اے دیم کور نہنگ ہے۔ پدا گڑا نہنگ تنکے بی۔ یعنی ہنچیں تنکے بی کہ مردم رپت نکن۔ تا یہ بگان، کہ بگان ہپوکی گوشے۔ ہمے جاگہ کہ شے احمد و اے پارٹی نشتگیں۔ نو بگان تقریباً حدود 3 یا 4 کیلومتر پراہیں زمین، کور پراہیں، سک پراہیں۔ نو ہمد کہ بگانی جند پدا کوران دو بیں۔ یکی نہنگ ایں، یکی شہری کور۔ ہمد بگان ہور بیں۔ بلے نو شہری کور کہ تو بالا دے بے پدا تنکے، پدا سلائی کوہ، سلائی کوہ کوہ یہ، ہنچش تنک کن کہ 6 متر گیشتر نبی، 6 متر۔ ہنچو تنکے بی۔ و اصلاً عجیب مردم اودا۔ انچو تنکے۔ یعنی دو تنک نہنگ ہے، یکی شہری کوری تنکے، یکی نہنگی تنکے کہ آئی چہ بگان چیر ہے، شہری کوریگان چہ بگان برز۔ آنگو ہچی رپت نکہ ترا تنکا۔ نہنگی تنک مردم رپت نکہ اے مدت۔ چہ برسی کہ اولاک۔ نو بہ ہمے خاطر گازائیان یائیں چہ ایروکشان چرا دیم دور جنیں، یائیں بگان، بگان یائیں بنکل، پدا ہونگ، پدا پیرکور جہلا دے بتریں اودا گازویل دیں۔ یعنی دراجیں راہ اضافی رویں۔ بخاطر کہ نہنگ راہ نے، نہنگ تنکے۔ کوہ و تنگ گریں، انچیں گریں کہ دگہ ماشین جا نہ۔ ہوشام، تا باند شپر موقع لوٹہ اتاق دیہ، خب، اسکوچوال کن۔ زانے؟ تاریخ۔ اسکوچوال چنکن؟ چنکن؟ ساعت چون تا کلے تہ من چی کنی؟ اگہ لوٹے تہ من ایش من بچا، تہ بیا۔ مائکا ما بند وتی۔ تہ بیا، انو گو تو لنکا دی، ہمی چیئے تہ بیا۔ ما بند وتی مائکا۔ پاچ کن۔ نہ، تو صبر کن، تو صبر کن، من ترا گپے گوشاں۔ من چی زاناں نو باند شب، انشپی کدی منی انٹرنیٹ ساعت چند شر بیت۔ اے گپ ہاں، نہ؟ دوشی من جابجا کنے پدا فرق نہ کن، ساعت تے جابجا کنے۔ پہ ساعت 11:30 بل۔ نہ، نہ، 11:30 نبی، 11:30 انٹرنیٹی مارا، 11:30 ہچ توار نہ۔ 12 بل، 1 بل، ہر 1 کا رند، وارین 2، 1 کا رند، انچو اگہ بہتر بی ہو، بلے 2 1 بلے۔ ہمانگا خوب، ہاں، 1 خوب، 1۔ 12 نہ، چیزی کہ ہست، خب، ہوشام۔ یہ زنگولہ یا پہ مچان روت، خب، مچ آئرا گندن تا آئرا چیہ کنن پدی کہ تا اتاقا پاچ کنن مو صحیح بینت۔ چو شپینا نبیت کہ مثلاً مچ مخلوق ادا مشمئے سنگتان صحیح بین کان تما در ہاں، بلکہ ہمے ٹائٹل تو بزور بجنی، بلے تاریخ، ہاں، آئی تاریخ وفات 5 اگست، تو مشکل نہ تاریخ۔ تاریخ من جوانا کنی، خب، من ایشرا چیا کنی؟ ہمے ٹائٹل تاریخ ہم کامل نویسے 5 اگست 2020، چی، 2003 بکن، 2003 آئی وفات۔ نہ، تاریخ بلدون۔ تاریخ دیگہ پہ پہ یک قابلی نا۔ چی تاریخ، یا غلط و نہ، بچار زی 5 اگست، مروچی 6 اگست۔ بعد 7 یا 8 اگست بکنے۔ چون شنبے ءَ بیت، مروچی چون شنبے، انو چون شنبے مروچی۔ مروچی یک شنبے ہیں، یک شنبے 6 اگست۔ سہ شنبے ءَ بی۔ درست ہے؟ آ دگہ۔ ہشتم یا ہپتم؟ نہ، دوشنبے ءَ بی، دوشنبے ءَ بی۔